وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. Number سمجونرگت رئیسی کرده بسید. خب مسلم سابقه آیات نیانوگ حضرت مریمی فقوی شأن منزلت باریانو گفتگوی چوک مریم فقبولا خداوند عالم بهشتی میوه کالدیوت نعمت تون دی فرز جناب زکریای فقبوسان تمنا بس نران دیوت ذریه طیب و طاهر ذریه چکشزده بس خدا زره ده قصه بودیانو بیان چید کسل مولد. بسم الله اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. هنالک دعا زکریا ربه. هنالک اسمش عربو مکان فرزن اده جگه که چونکه مریمی چیتیا زکریا چانه دی معجزات کنتون ثمرات بهشت حبسه یوچ عبادت نا مریمی کمالات تون مچی تمنا سنسن دعا بز زکریا یفقبسن خدای درک علی الوسه یعنی چی خدای نام دیتو نسل چی بگوسه چزه با ظاهرا زکریا یفقبو سرما سوپا اولاد چه ماش حالوس کنین سو سخت دعا با چی خدا سن دعا بو فٹ قبول بس دعا بیا زکریا چی کسلموس قال رب هب لي من لدنك ذرية طيبة. خدایا یا رزق نلان شزده باز یاری طرفنا لیقمون نسل چی ذریه دو طیبه ذریه لیقمون نسل اهل دین اهل تقوی کمالات نفسانی گامی دارای کن. انک سمیع الدعا یران دعا بتنسقی دعا بو کوکانی اشیبه دی چوک ضربتی قبول انسان دعا بو فنادته الملائکتو خداوند عالمی فیقبوز بشارت کلی نمیانه ملائک پبستانس زکریا فیقبی طرف لا ملائکو نیز اصلا کسته بینیونس بینسک دیانا نادا نداتا کسته بینیونس سوس ملائکتو ملائکه سغیس ملائکه قوم چی طائفه دیان بشار الله مسلمسوک ملائکه زده ملک چی چی ما مسلمسوک سیاغا جمعن سو ملائکه فنادته الملائکه هوی زمیر کو زکریا لستاس کسته بینیونس بشارت تنگنچی فرشته سق وهو قائم يصلي في المحراب دو وقت بکیونز و حال اینکی جناب زکریا فیقبو خدای ذات کل عبادت با قیام عبادت بین بین یصلی فیق بین قیام بین خدای عبادت ل فی المحراب مسجدی محراب جوسه عبادت محراب جوسه دو وقت بکم ملائکه سغز بشارت نیم بر گسکت کده ندا پچیتا ملائکه سغز ندا نا بشارت بدیتاست ان الله یبشرک خدای ذات بزیانا ارگسکت کلی تنسی دیا زکریا زیس چی که بشارت بیا حیا یرا میگوید چی تنچین لو صفت کچک ده میگوید بلایود داره بیان بید سحمه مینتاست بلا یحیا زربا ماده یحیا حیات یعنی چی دی میگوید بوز تمام گاما حیات علم دی ترال هدایت ترال حیات آنچنی اونا جهالت یا قلوب میت جاهلیت ده نون ل هدایت بچه یعنی نبوت مقامی که بی شی گرانش از ده بچین لو بچین زر سه صفت کچیک یاری میگوید بلایود میگوید صفت چیک دیوین مصدقا بكلمة من الله اولین صفات بودین یعنی دیمیگوید پس ایمان نگیم بود تصدیق کنچین خدای طرف نه این میده کلمه پولا خدای طرف نه این می کلمه پوا تفسیر این کسان می دی مراد پوا
جناب عیسی المسیح این چونکه زکریا پہلا کلی کا عیسی نبوت بلا قبول و تصدیق بس چونکه عیسی ولادت پیانو میونیز در بدر شبهه ریب در بدر بزده جناب یحیای فیقبو میونی بار یعنو وجه این مین اهل علم و سیادتی که معروف سون سید پین خب یحیاز اگر عیسی نبوت بلا تأیید بانا دیوز میا ممو لیان مطمئن تر سون سے مین لم بچایت پین کی ایمان فهمت پی مقدمات تیز فراهم شجایت پین چانا جناب یحیی دو تخشیک بسیتانس کی عیسی نبوت بلا تصدیق با مصدیق تصدیق بچا کوئی نبوت من عند الله انجل قبول بچا ایمان اعلان بچا کلمت من الله یک مراد بود چونکه حضرت عیسی کلمت الله زره تعبیر سنجود دل گپ نسی آیات بیان وایون چین هی میسر صفت بو و سیدا جناب یحیی فیق بو قومی در میانیان چوغومی این سید یعنی این گنما کوئی تمیان یا دوچا کو فرمان روا بکن بلا سید زرسنده المطاع زلیده سید العربیان سمیر صفت بو و حسورا جناب یحیی فیق بو حسور فعول وزنکا سیاغه مبالغه یعنی کلی نفس بو حصر و کنترل نجکن تمام شهوات نا دنیای طرف لمیل میشکن مخصوصا حضرت فیق بو ظاهرا بخصون هم مباجوز کنین تو چیا ده شرایط زمان یعنی مصلحت متپنه جوان شخص چیز بخصون مبادو باید پول سخت صبر گوشین دی مقام طیبار گوش چونکه انبیا کجی بخصون میبا اودو این اودن سسین جو پیانو دی بخصون بانا چون چیک مثلا تبلیغات یعنی دیان دی رکوورد چی اومده دیان دی مشکل چی یون سیدی اعتباری که ترجیح تانس مباینده چانا و حصورین یعنی تمام شهوات اونگامی که کنترل بس کلی نفس و حصر بجقان دیو عنوان یک صفت سالیس پارد بود و دون یک صفت چی و نبی من الصالحین کرا مرتبه نبوت انشازه سنسیود یعنی یحیی پولا نبیین دوان صلحا کنشیدگ نیونس بی نبی من الصالحین دباد انبیاء ناسی لینا صلحا دی بشارت بتوب سخت تحت برگوست جناب زکریا چونکه زکریا بشارت دیونزه یحیی شده بزره دکا نا من تحت نا کسلموز قال ربی یا شبا انا یکون لی غلام نا گنا اولاد چه غلام چک سزده بچینا وقد بلغنی الکبار و حال اینگینا داره عمر بچوت منا ار اپو گیرمت یان نسل چی بینسه یون میردیان مگلوسه مت و دی مسئولنی بشتین پوان و امرأتی آخر نی بشتین پوان منا اسکبر شده چوت آخر میسکه کنی انه ازرچین یعنی آخر اصل لغت معنا پکتو اگر چاله کرنا ماده اقر اودیانه این اقر دار یعنی گا چیشی اصل پلزرچین نهایت اصل پلا پس دی بشتین پوان کوکوری نهایت اصل پیگل ہے سر یان مسکی ٹیم دے وقت پیگل دی اعتباری کا آخر تعبیر سوسے آخر بشتین پوان نازا ولد میچا کنی دی شرائط چی کیو میچا کنین چانا قالا خداس کا سلموس کذالک اللہ یفعل ما یشاء بله خدای اراده تعلق چانا خدای قدرت مطلقاین خود میسکه کن سقاب شوسکه چوبانه نه خدای قدرت نه قدرت بو ظاهر شد ها چانا کذالک دیا تربو این سرما اتیگنا اپوچی در میانیان دیتوز غلام چیک وجودین که اومد پو مظهر قدرت الهی یفعلو دیو خداست دیو بچین دیگه اراده تعلق سونسه این یفعلو ما یشاء کنن گریکسان پو بچین پس جناب زکریا منا راحت اطمینان سون ها قرامی که وچک شازده چهچین سوگزره قالا یان دعا بس ربی ناسو کناشی با قالا کسال نو ربی ناسو کناشی با
اجعل لی آیتن مارجی نسبت سوسوسی جونا علامت کتان یرستونم علامت کتو قرارتون کی یری نسلیانه دی میگوت پیون چنزره خدا سن کسلموس آیا علامت بدوین علامت بدوی شچین یعنی مبارک زبان کو سالم یده ठीक salim chan erad me lan josyan diusi umur tigarez nubuwat basemiya tabligh basayod ha chan erad me lekin alamat buduin jaqsum yari zaban bu ban son selushin spera dunyawi tamaman miyancha zikr zerba tishar danja piaq banashar danja yani خدا یک کتاب تلاوت بان شرط دانچا مین له هدایت بانگچا اما دو من دنیا یا اسپرا چوک تا مسجد چا یو خنا یرا آیه روشن سمسون خب خدا متعال چیز بی کلمه زربان یا الله زربان چی دوچا دو من اورچیز ترک تا متک بان چا دیو یک چو آیات چی قدرت چی اعمال سنسی دی یرا آیه چان کسل مولد آیا بدوین خدا جواب کسلموز آیا بدوین قالا خدا کسلموز آیاتو کا یرا آیات بدوین یعنی آیات کو آیات علامت کو یرا دیمیگو تو شزده چند زربایت کو الله تکلم الناس یرز مین رسپراتان میانچین ینچمین تانچمین یرز ثلاثة ایامین جغمسون سپراتان چمین یعنی ارچه زرنگاتو ایلا رمزی گذاشته رمز زرچین یک خلبا بوچیک چیز کلچا یعنی سپرو یعنی میگن منه اشارات اغلبان دیو رمزه ادول زرچین در رمز خلبا یعنی سپره آهان بومینگ زمان مدیتو شفتین نیست که زو گول بالا رمز زرچین ادو تو غزرمینه جخسوم دیو چچین اما ذکر خدا زربا آزاد دنینچه وذکر ربک کثیرا دیا مدت دنیا ما کسرتن خدای ذکر بندو سبحان الله الله اکبر لا اله الا الله تمام زبان تو شش رولچا دو ذکر باز وسبح بالعشی والابکار خدای ذات متعال فقبل یارس تسبیح و تقدیس خدای فقبل تسبیحتون عشین ابکار یانو عشی ماده عشا یعنی چند ما حالا بعض لغوی زیرت عشا بعد از ظهر کنه صبح این ابکار صبح کنه ظهر صبح این دی وقت مدت بلا ابکار استعمال سنسی چانه یعنی کل دی وقت دنیا تسبیح تو خب اذ قالت الملائکة یا مریم ان الله اصطفاکی و طهرکی و اصطفاکی علی نساء العالمین یعنی ذکر باز ده وقت بلا کی از ده وقت بکی نتا انتهیت ایتو باز قالت الملائکه فرشته سغیز یم زس مباشرتن جناب مریم پس مریمی که ملائکه نازل چاد پینسو سوامسون کما اینکه حضرت زهرا باریانو گید رسول اعظم الگب نه همیشه جبرائیل زهرای مردی که نازل سون و نازل سون سندن آرگ مطالب که تو حضرت الله زرت پا جبرائیلیز امیر المومنین از دمالله بنگاما ربیت پا رویان دو کتاب چی شکل گرون من طولا صحیفت الزهرا حالا ان قالت الملائکة ملائکه سغس زرت سس یا مریم یا جناب مریم ان الله اصطفاکی خدای ذات متعال بزیران پس سل مقام چیگی کا پس سل سد و طهرکی یران سنگمن پاک دا معصوم بسد و اصطفاکی یران دوباره ین استفا بسد چی کا یری عصری تمام عالمینی گشتیمون گامی کا علی نساء العالمین یری زمانی زهرای مرزیه بی اولین آخرینی کا استفا بس اما مریم کلی عصری گشتیمونی کا استفا سو یا مریم اقنوتی لربکی یا مریم جناب مریم یرز اقنوتی لربکی یرز قنود و عبادت بس یری سخن اشی پولا واسجدی خدای عبادت یعنی سجده بس ورکعی یرز رکوع بس مع الراکعین عابد عبادت بکن راکعین نیست
سایر خدای یخم بندون نیز رکوع بانه کنین رکوع کنین. ذلك من انباء الغیب نوحیه الیک. دیزش به قصه کن، مریم قصه، یحیای قصه، زکریای دعا دی جریان گانا دیو غیب خبر چگین. انباء یعنی خبر، غیب خبر چگین من دیو نوحیه اینا خدا از دی خبرونی دی غیبی دی اسرارونی خبر تنز وحی باز الیک یا رسول الله یری طرف لا پیغمبر لدین گاما وحی نازل بس کسالش وما كنت لديهم ذلك من انباء الغيب نوحي اليك. ممكن دي اليك زمير بوده زكريا بس زكريا كان ممكن اللقبه دي انباء غيب بونتس خبر تاز نوحي گا وحی بد یاری کچیا دی کا وما كنت ينسده نه دیو ngati پیغمبر گل زونا چی دوه ما كنت زوگان چنو بوده دی زوزه. ذلك دي زس دي مطالبون ہے یحیی باریانو یا مریم باریانو یا زکریا یدی دعا کنی باریانو یوت بیدی مطالب نا اسرار کن غیبی اخبارات شتیگ نا ان من انباء الغیب ان من نوحی هنگاز دو وحی بس خبر تانس الیکا یری طرف لا ظاهرنگاتی پیغمبر لا. وما کنت لدیهم یران کوین ده وقتی کوین چند لمتین اذ یلقون اقلامهم زمانی که کوین قلمون پانستانس. قلمون چیه پانستانس؟ چونکی حضرت مریم زیزیز گنده اشاره باز ده نظر تو معفی بدن محرره. مریم ولادت چانا پارچه چانتون سے بیت المقدس یکیز ده علماء رهبان ده یکانونی شیتیا زیز دیو آل عمران یعنی چونکی مریم عمران خاندان یعنی این منه و مریم ابنت عمران زره عمران میگود این منه ده کنا دیو نزل بسید بیت المقدسی یعنی خدمت یعنی زره خیر بچی این اشتاب سون چیا عظیم نبوت خاندان یعنی اینمی نسل چیک دیانو هدیه بس نزل لبنا تربیت با کنش توپ سون سوزناس تکفل تربیت بد سوزناس تکفل تربیت بد زر بنده دیانو آخریو لنزاپو چت بمیننا قرعی کده قرعتان می طریقه بوگان ده خوب نتیسن قرعتان شخصا کدو گذبیز دوز آقوینز قرعه دیو باز کنتی قلم کتو شخص قلم بیل مسلم چون نرسین دو چوچی پانستانز قرارداد جاسوی قلم بودی شوی که لینک سے تواف بانه کتو دو مریمی کفیل چا شما دی جریان پل قرآن از اشاره بید. لہذا مریمی کفالت سوز بگذره سوز نز سوشتال بید سوز نز تربیت و سوشتال بذره تب سون تب چند قرآن میده زمان پیان وما کنت لدیهم یران کوین شیطیامت پین از زمانه که یلقون اقلامهم کنتی قلم کنتی منطق سونج بیسکیون سے پانز ده چیانو قرآن سے ایهم یکفل مریم نتیانا سوی منطق سی که کفالل دننو سوز سبشتال تن مرگوشا دوگ مریم طاهری فیقبلا مریم بطول خاندان نبوت چیانو یومنا لیکن عظمت چنیت با وما کنت لدیهم اذ یختصمون یاران مت بین کوین چنلا وقتی که کوین اختصام نا زرزر چه تیمپی کن چیه زرزر سون مریم تربیت نا کفالت کربا لہذا گامز قلم انفان منا زکریای فیقبوسان قلم چی فانستانس با ده قلم پوچی که لینگ سے تواف من لوز لہذا گامز قبول باز مریم طاهره تربیت نا سبشتل با زکریای فیقبوی لغا فوق برگوشدو تاریخ انزلت زکریای فیقبو مریمی مثلا سترینگوی گود بینتوک دی شوهرم این بینتوک یا کچیز خاله یا دوستش حالا دی طریقه دی لسو چوت بنا اذ قالت الملائکتو یا مریم طاهری فیقبو بیت المقدس یعنی تربیت باز حضرت فیقبی امور پوچھارک سون بالغ شستنا یعنی زکریای فیقبوز من دونها حجاب حضرت فیقبول حجاب چوز یعنی باقی میسانه میتوک چباز او ده حالت پیکا ملائکہ سغ نازل سون دوبارہ سون سنا قالت الملائکہ ملائکہ کنیس
زز جناب مریم یا مریم ان الله یبشرکی خدای ذات بزدره یرا بشارت تنسید بی کلمت منه یونز ده حضرت عیسی کلمه تعبیر سنزد برمو یک کلمه چی که خدای طرف ندی کلمه شزده چچین یری ناسیل یانا یری رحم بطن مبارک یانا اسمه المسیح کوئی من تخصو مسیح این مسیح مسیح نه مسیح یانا ده مسیح سیافا یعنی مسیح چی حضرت عیسی فیقبوز گا مریض یزوگ لخبو مسیح باچی اذن خدای کا دوتے چچا ابره الادمه والابرش چچا ده تعبیر بگم مسیح تقسیم شده مسیحیان نه مسیح مسیح زده چند اسمه کوئی من تخصو مسیح این عیسی ابن مریم مسیح این عیسی جناب ابن المریم زره عیسی ابن مریم وجیها فی الدنیا والآخرة و من المقربین عیسی صفات بدین دی عیسی کو هم دنیا کا وجیها عند الله این یعنی گاسو چیز وسیلات آنا عیسی وسیلات آنا اینچا وجیها عند الله این ردونچن موچن هم آخرا لوجیها این وجیه این آخرا لسان عیسی فیق ودونا مقربین نشیدگنا عیسی این یعنی انبیاء اولو العظم مقربین نشیدگنا جناب چیچک جناب عیسی این اللهم صل على محمد و آل محمد